السلام علیکم، چونے شما؟ جوڑ ڈاڈو وشے؟ من شیرین تی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہر کجائے سلامت باتے، وش و وشحال باتے، کدی گم مگنداتے۔ منا بھی وتی دعائیں توکا یاد بکنے۔ ہرچ نوکیں چاروکے منی چینل ءَ آئیگیں، چینل ءَ سبسکرائب بکنے، شمے منتوار باں۔ ویڈیو لائک کنے، شیئر کنے، کمنٹ کنے۔ ما نشتگیں اور انتظار کہ اور بی، اور نہ بیت۔ جمبرا برت اشکا گرندتی، گرندتی جمبرا سیاہ کتگا یک ٹیمے، ما دل مانگتیں اور گواری، اور مرچی نہ گوارت۔ روچ پدا ڈنے۔ اور درچک ششتہ سپا سپا کتگاں، شوق لگگا۔ کاچ تائیگا، کایا بیتگا۔ مرچی ما اتکگیں امام علی گالیچہ گوٹا۔ اے میتگ سک مزن نہ، کسانیں میتگے۔ ڈیرو والا روڈ سریں۔ اے روڈ ڈیرا رو۔ ادا پشتا فیسٹا پارکیں ظاہریں۔ ما اتکگاں اے لوگ ءَ، ادا چہ وتی کار شروع کتا۔ سندھی رلی ایں، سئیں وڑیگاں، اصل ءَ رہائشی سئیں وڑیگاں، انی اتکا ادا نشتگاں۔ شانی NIC سجی ہمودا سئیں وڑیگاں۔ ننکیں جولی بستگی پنگو ءَ چہ شوقیں ماشاءاللہ پنکھا ءَ لگتا۔ وشوکیں پنگو ءَ ننکے سر جاگہ ءَ کدی چون اڈ کتگے۔ چی چیرا تگردے؟ چتلا؟ ایٹ چتلا؟ سر چیرا تگردے ٹکرے پدا رلی ءِ سرا داتگی پشتا سنگے ایرے۔ اے پنکھا ایں لگتا ننکے۔ ننکو آبی بزگ مو ویڈیو کنگانی۔ مرچی منی سنگت اشیں امبرا تیلو گونڈی منی سجو میتگا منا کار کنائینی۔ ہمے لوگ والا چکے۔ اشانی چلے دا گیس نے دار سرا کنور کنا۔ اے پسانی جاگہ ہی نے۔ اے رلیاں وتی دست گما دوچاں۔ رلی چو شوق انت ماشاءاللہ، بلے اشانی دوتکگیں۔ یک ننکے اشیں، اے پنگو ایں، شی پنگو سرا بھی پنکھا اے لگتا۔ پنگو ما چت دیما بستگ انت۔ وش وابے۔ آ لوگ کتاں درتکی نی روگی دیم لوگاں۔ اے کپن سجو کو۔ مرچی شمارا امام علی گالیچہ گوٹا پیش دارگا۔ نی ما اے لوگ اتکگیں، اشانی چلیں۔ اشانی لوگ کسانی بنگی اے، نوکی آئی آنی ما لوگا بندگا۔ داراں ایر انت۔ آ ورگے آپ انت مٹ۔ جاگہ چون وش بنائینتگی چی سرا برزا ایراں۔ ادا داراں ایر انت لوگ اے ما کو نی درکائیں رویں دیما دگہ لوگی ءَ۔ سنگت دیما من برگی۔ پسانی سیاہگ چون وشنے، دیویانی سیاہگ بنت بستگاں۔ سنگت اوشتاتونی استو باجی چے کنگے۔ داراں چتگن تیراں۔ اودا بھی پس بستگے۔ اے لوگا روگی۔ جمبر پدا سیاہ کتا، ادائیں اور بی بی۔ چو گرمی مرچی۔ چی لوگ ما کونی درائیگی، بلے منا اور ترسیں کہ اور مگواری۔ بگواری وہ شریں۔ ادا لائن سسٹم نے، سولر ہی بزگانی کرا، نہ گیس، نہ لائن۔ ادا ہرچ لوگا برو ہمیں مٹ ایراں۔ چنی آپ بھی پدا چو سرداں وشاں مٹے آپ۔ ما دیریں مٹے آپ نہ وارتا، فریجانی آپ وارتگاں۔ شنی کرا بزگانی کا لائن نے، نی ہمشی ہرچ لوگا برو مٹ گڑی ایراں۔ اشیا ما گوشیں مٹ، اشیا گوشیں گڑی۔ یک گڑی ہے، یک مٹے۔ ادا چوشیں سرجا بنائینگا، چوش چامپ جننتے پین سرا۔ شیشہ ما پین سرا کشیں، پدا دوچنتے۔ اے پورا دوتکگی رومالے۔ اے کسانی رومالے۔ اوئے ہوئے۔ آئی لو جان۔ شاراں با۔ لکھگا بھی کسانی رومالے۔ اے کمی مزنی۔ شنوکی دوچگی۔ آئی لو جان، اشی واسطہ بنائینتگی جان، اشی ماتے۔ اے ہمشی واسطہ بنائینتگی۔ اے سرجا ہیں۔ چشیں سرجا بنائینا۔ شنی بلے دوچ چو صاف ہوں، بلوچی دوچ نہ ہیں۔ شوق انتے دوچ صاف انتے۔ سنگت اشی وتی رومال دست ء منی دمبایاں، ما اتکیں گوں دگہ لوگی ء۔ نی اے لوگ اتکگیں۔ اشاں اے لوگاں۔ دا کاپرے ء۔ ممی کاپر چیرا نشتگی گرمیں۔ اے پدا بزگ دگہ لوگی ء من اتکگاں، ہمے لوگا منی دمبا بیتا اتکا، اے پلیوار بھی دوچاں، اے رومال پلیواریں۔ پلیوار شوق انتی پکا پلیواراں۔ ما وتی کارا اتکگاں، نشتہ شنی دوچاں پٹگاں۔